توهان چنبو هڻندو ڪيئن ڪران هڻ چنبو. ها ائين هڻ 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 ٻڌايو. اڙي ٽوپي ۾ ڪهڙا چڪلي. هي ته سرشتو. نه هتي ٻڌ او مرلي هتي هيئن ڪير آيائيس ۽ پوء بابا نه ٿيندي بابا. سائين اسان وري ڪنداسين. ٻئي ڪرنداسين. اهڙيون شيون جيڪي پبلڪ ڏسڻ سان کلندي. ٽوپي ڇو ٿو ڪيرائين ستار؟ ته مڙس ڏاڍا حرامي. ها ٽوپي نه لائجانء. ٽوپي نه لائي ته هٿ سان ٽوپي نه لائي. ٽوپي نه لائجو. هيئن ترڪي ها. اصل ۾ هيئن هيئن ترڪي. ها ڀوڙو ني. جيئن مون هن کي چنبو هنيو پوء روز مون کي به ڊيڄاري. ڀوڻو انهن ڏي اچي هٿ ڀلو هو نه ڀلا هيٺ ڏين ته پيا. چنبا هنن کي کائڻا هئا. واهه ڪڍيس. رات به کير مون کي تان 3 بجي اوريجنل سيني ۾ باهه ڪڍان. 3 بجي ٻيو مار بابا ٻچڙن کي مار ڪيترو ماريندين. او تان کي ته قبضو ڪرائي. ڪٽڪا اينڊ سٽڪا هجن ها. ها. توکي هيڏي اڇليو هن کي کڻي هيڏي اڇليو پوء هي وجهان سوٽي هيئن ڳيچي مان وٺي رڳو هيڏي هيئن اڇلي ٿا نه ته وري هيٺ نه تون هي وئي نه پوء ته هن ڏي آيس ها هن کي کڻي وڃي سٽيان. بابا سائين اسان ٿورو. اڙي هيٺ ٿي صفا ڇا ها پويان وڃيس ٿورو. ها نه هربر پويان ٿيان يا او هي اٿئي سائين هي هتي هيئن اٿئي. هيئن ۽ تو کڻي هيڏي اڇليو توکي ۽ پوء وري هن هيڏي کڻي هيڏي اڇل. هلي با. هاڻ ته لت. ڀاورا چڙي. ها دادا نه لاڳيتو ڪٽنگ ٿي نه هو وي ڪٽ به لڳي. رڪارڊنگ دوران اخلاق سان ڳالهائجو. هي سجاول جي اوطاق تي اچي ويا آهيون. ڊينجر سين. شينهن body guard. Danger scene. Sujawal Khan جا باڊي گارڊ. جيڪو نواب خان جي جيڪو آ تو ويا آهن اوطاق تي اتان ڀڄي آيا آهن ان جي مار ڏي. هلو هيڏي ٿيو. هي ٻئي معنيٰ پهلوان آهن. تيجا سوامي ۽ ٻيو ڪهڙو آ الو ارجن. هي ته رامي ريڊي جو پٽ ٿو لڳي. ها نه. لالا لالا گفا ۾ آڃا. هن ۾ آهن جيڪو مان ٿو ماريان نه ها انهن تي باهيون آهن منهنجون. تون به ها باقاعده باهيون ڪڍندس ٻنهين. اڄ ڀلا سڀ سين ئي اهڙا رکيا اٿو ڇا؟ اڄوڪي شيڊول ۾ سين ئي اهڙا آهن رڳو ڪٽڪا سٽڪا. ها باقاعده پادريشن آ. سجاول جي پادريشن وري منهنجي پادريشن. سجاول ٻڪريون به ڌاريون ڇا؟ ها سڀ چوري جو مال آ. ننڍڙي آ ٻڪري خيال سان وا ڇيلي. هاڻي هي هيئن اٿئي. صحيح آ سائين؟ او هتان. ها يا بس ايڏا پٺي رو ايڏا چئي. نه بس هي ئي آ نه سڌو آ نه هيڏي هاڻي هيئن وڃجو نه. وڻ ڪٽيل آ. هلو. ڪري هن تي هليو وڃ. سائين استاد جو وٺي ڇڏ. سولو سولو وٺي ڇڏي جيڪو ڏسي هن جو. هي هتو ورتو اٿو هنن کي ڪڍڻ نه. ها ها. هاڻي هڪڙو خالي فريم رکو جنهن ۾ هنن کي ان ڪرايو ٻنهي کي نمبر سان ٺيڪ نه. پوء هڪڙو منهنجو شاٽ وٺو هي لٺ کڻڻ وارو لٺ کڻي هوڏانهن هليو اچو. ٺيڪ آ اهو ئي ڪريون ٿا پر هي جيڪو ڏسي ايندو نه ڀاء اهو رڳو ٽائيٽ ۾ وٺي ڇڏيو. ٺيڪ آ. ها. اڇا هي جيڪو هيئن ڏسي شرمنده اهو ئي اهو. وري ڏي ڀاء. ڪجل پاتو ڇا جي لاء اٿئي؟ ڏسي ڪجل الائي ڇو دلشاد جي دل پئي چئي ته مان توکي ڪجل پارايان. اڇا. پارا هاڻي ميڪ اپ مين آ ان. ڪجل ڪارنيون ڪري ۽ اک مستانيون ڪري. اڇا. اسپريٽ کڻي آ هڪڙو. هيڏانهن معشوق هيڏانهن وٺ معشوق. رومينٽڪ سين هو جا جو ڪجل پيو اٿئي. توهان کي ڇا ٻڌايان اهي چندو چورائڻ وارا هتي چور ٿيا آهن. هي پيٽيون کڻندا ها پهريان مسجد جون. جمعي جي نماز تي ويندا ها چپل ڪا به نه هوندي هئي. ۽. پوليس هنن کي ڊوڙائيندي هئي. سائين جي توهان کي ٻڌائيندو هلان ته هي جيڪو دوست آهي انڊيا جو جيڪو رامي ريڊي آهي. ڪيو ڪر ڪيو ڪر ڪيو. هلو. ڇا آهي طريقو؟ اوايو. ٿورو پري ته ٿي. کڻان ته مونکي آئوٽ ڪرائي ڏنو ته پوء لاڳيتو هوڏي هلان پري ٿي. نه چبڪ سان ڇا ٿيندو هنن کي؟ اصل ۾ مان هنن کي ائين سڃاڻان جي اوڏ گڏهه کي سڃاڻان. اٺ اٺ لٺ وٺ کان وڏي کڻي آ مضبوط کڻي آ لٺ کان. هي آلي آ. ٽٽندي ڪونه معنيٰ. ها ٽٽندي ڪونه. واقعي بابا ڪا هلڪي کڻي. هي آلي آ تازي تازي هن مان ڀاڳي اٿم. اچا ٿورو پٺي ۾ هڻو ڏسو ڌڪ لڳي. بابا. اڙي. ڪمدار تنهنجي پگهار وئي. اوا تون هڏي آ تو. حاضر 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 حاضر. ائين ٿوري نه با. اڙي ايڏو ته نه هڻيس نه ڀاء. ايڏو ته نه هڻيس. ٻه ٻيون هڻيس ته ڪو قد وڏو ٿيس. شينهن جو پٽ آ، شينهن جو پٽ آ. نه قد وڏي لاء ته پاتو اٿئي نه بوٽ پاتو اٿئي نئون. پوء اسٽينڊ وارو بوٽ وٺي آيا. هي اٿئي نه بابا. پوليو وارن نه هڻي. اصل ۾ بابرا شريف کان اڳ ۾ ڄائو. هن جي جيڪا مائٽياڻي آ بابرا. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. ڳالهه کي سمجهو ڇو نه ٿا؟ ٻه ٽي ڏينهن ته ڪونه پيا آهيون، هاڻي روز تنگ ٿا ڪيو. توهان جي وڏي ڪنهن کي ادا ڪو آهي توهان جو وڏو؟ يار هن ڏاڍو بيزار ڪيو آهي روز. هاڻي ڪم ڪيون يا اسان هنن جي چڪر ۾ لڳون؟ مسئلو آهي نه ٻيو ڏينهن آهي ڏاڍو بيزار ٿا ڪن. چار ٽماٽا ستار باغ سائين چماٽن تي ايڪشن اهڙا ٿو ڏي. هي آهي گلو فائٽر. تون ڪهڙا هڻندي؟ هي ڪنهن ٻڌايو آهي هن کي هر هر پتو هي هڻندو؟ ڪنهن چيو آهي هن کي؟ ساڄو ڪٽجي. نه بابا هڪڙو توهان کي سهسائي ٿو سهسائي ٿو. ٻيهر ٻيهر. تاڪي توهان معنيٰ اندروني طور تي مضبوط ٿيو ته معنيٰ متان ڪمزور نه پئو. ها. ننڍڙو ڇا بڪ ڪيو آ مان بابا اهڙو کڻندس. لٺ. چانبو ته ڪانه ٿي توکي بندوق هٿ ۾. بومراٽ اچي نه وارو. ڪندا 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 ڪڻندو. وارو اچي جي ٽوپي اهو ڌوڙ هوندو. ٽوپيءَ کي ڌوڙ ڪندي ته وري جيڪو ميڊيا ڏسندي اها ئي توکي غلط چوندي. موچڙن ۾ لهي ايندي. ٽوپي واهه ٽوپي اجرڪ سنڌ جو شان آ. موچڙي ۾ لهندي ته تون ڇا ڪندين؟ نه چوڌري ڪونه ٽوپي لاهي.